Donc على قد ما نديو le sang على قد ما le malade يستفاد. C'est pas le malade de Milia exactement parce qu'on est de le PHL Milia, mais c'est le malade de toute la wilaya de Jijel. Donc هذه الطبعة ميزتها عندها اليوم ميزة خلاف. Donc كاينين des médecins privés, donc des laboratoires زادوا حويجه على هذه الطبعه. Donc ils ont fait des remises les donneurs de sang et leur famille. Donc انا نعطيهم الصحه. Donc même هذه لمسه تحفيزيه نتاع الطالب. تنظم المنظمة الوطنية للتضامن الطلابي من مكتبها الولائي جيجل الحملة الكبرى للتبرع بالدم في طبعتها الرابعة يعني على التوالي، بالتنسيق مع جامعه جيجل، مديرية الخدمات الجامعية جيجل، مستشفى بشير منتوري بالميليه، وبمشاركه يعني مختلف الجمعيات الخيرية. اليوم داروا نشاط التبرع بالدم، احنا كطلبه جينا نتبرعوا بالدم، وهذه حاجة مليحة خاطر كي تتبرع بالدم راح تعاون واحد اخر، وان شاء الله كامل الطلبة يجيو يشاركوا في النشاط هذا. اليوم داروا لنا حمله التبرع بالدم، حاجة مليحة، كل عام يديروها، كل عام نجيو نتبرعوا، من جهة صدقه جارية وننقذوا ارواح.